سلام و درود دوستان. یکی از مؤسسه هایی که همچون مکتب به انسان غذای معنوی می بخشد تئاتر است و آن هنوز از زمانی خیلی قدیم پیدا گردیده تا به امروز رشد دارد. در این بابت اصلبک نظری چنین میگوید: میدونید من بارها مثلا پیش یگان مثلا تماشاگران اگر برایم بخصوص مثلا نسل جوان دائم تاکید میکنم که آدم تنها با غذایی که میخورد زندگی باید نکند، باید غذای معنوی هم داشته باشد. یعنی به غذای معنوی میدارد کتاب و تلویزیون و کینو و تئاتر و دیگر واسطه های مثلا که دیدنی. انا مثلا گفتیم تئاتر که غذای معنوی است. اگر شخص بی خوراک چند مدتی زندگی میکند؟ در مدت طولانی نمیتواند، مدت کوتاه بعد تمام میشود. برای همین غذای معنوی هم حتما برای انسان در کار که او شعوراً ترقی یابد، او کمبودی و باخت و برد زندگی و حیاتش را فهمد و به چی تکیه کند که من بعد به کدام راه و رویه رود که از این مثلا ناکامی ها یا از این دلخونی ها خلاص شود. و این چیزها را فقط کتاب و تلویزیون و تئاتر و کینو و همین چیز واسطه ها میتونن آدم را به یک جای درست برند. درباره توجه مردم به تئاتر چی میگوید؟ هر باری که دستاوردهای نوبنوی پیدا میشن در خصوص مثلا تماشا، مثلا کینو وقتی که پیدا شد همه اعلان کردن که تمام تئاتر مرد. نه تئاتر زنده ماند. وقتی که تلویزیون پیدا شد گفتن نه انا تمام تئاتر مرد. اکنون همه رو به تلویزیون میآورند و تئاتر به هیچ کس نمیرد. لیکن تئاتر یکی از جان سخت‌ترین واسطه هایی بود که از دوره پیدایش شعور انسان وجود پیدا کرد و تا امروز قدم به قدم استوارتر نهاده ایستاده است و در حیات و در زندگی مردم راه خودش را پیدا کرد. چرا؟ برای چی تئاتر موقع خود را در یگان سال و زمان گم نکرده است؟ خوشبختانه. البته من نمیگم که حاضر در تاجیکستان تئاتر به درجه عالی رفته است. نه، تئاتر هم همین خیلی یک جانزادی است که گاه بلندی میبراید، گاه شیب و فرازهای زیادی دارد و حاضر گمان میکنم که در سطح میانه است. چون که تئاتر این مباشرت تماشاگر و هنرمند است. اگر من در نظر دارم تماشای مثلا از روی نمایشنامه که بسیار دقت جلب کننده باشد و تهیه‌گر خیلی خوشرو و بر صحنه مانده باشد و هنرمندان از ته دل و بازی کنند و یگان چیز مثلا جوهری داشته باشد همون نمایش، انا اون وقت من میبیاد و تماشاگر میبیاد و با دو چشم و با تمام حسیاتش باید تماشا کند که انا حاضر چی میشود، چرا این خیل شد، چرا این خیل نمیشود، این چی میگوید و تا آخر همین خیل یک حیرت زده تا آخر تماشا میکند و بعد به خلاصه میبیاد که آیا من تماشایی که من کردم از این چی من خلاصه برآوردم، آیا یگان چیز من به میتید، یگان چیز جای محکم نیکی من کشاده میماند که از همون نیکی فواره زند، چشمه نیکی جوش زند و همین چیزها که وقتی که بند شد ما میگم که تئاتر رسالتش را ادا کرده است. هنگام پرسکاو کردن مردم گفتند که برای باز هم تئاتر موقع خودش را استوار کردن بیشتر باید تبلیغات گذراند. شما چی میگویید؟ این هم یک نوع جلب کردن تماشاگر است، لیکن با در برابر این من گمان میکنم که باید دراماتورگ هایی که مخصوص نازیکه های همین کسب دراما نویسی را از خود کرده باشند و فهمند و به همین سر و کار داشته باشند زیادتر شوند. برای این چی کار باید کرد؟ اونا را باید هوسمند کردن در کار. وقتی که این چیزا شد دراماتورگ مثلا نویسنده ای که اثر نمایشنامه نویس و کوشش میکند که چیزی را نویسد که در زندگی در حیات مردم وی کارگر است، وی تاثیر میرساند، وی باید تماشاگر خودش داشته باشد. انا اون وقت بعد هنرمندم اکن با پشت
نمیپردازد خودش و کوشش میکند که یک واسطه های یابد و یک هر گونه راههای کوبد که همین نقش را در روی صحنه مجسم سازد، واضح سازد، باز هر طرف و چنان بازی کند که به دل و دیده تماشاگر راه یابد. فهما بیایید اکنون درباره هنرمندان تئاتر گپ میزنیم. هنرمند تئاتر باید مثلا 50% اگر خوانده باشد در یگان جا خواند، 50% دیگر باید طبیعت خدا داده باشد در دلش. اگر این چیز نباشد 1000 کتاب خوانید هم سودی نمی کند. 1000 این طرف و اون طرف گویا که جهانبینی زیاد باشد سودی نمی کند. برای همین باید همه در ترازوی در میزان برابر باید باشد. حالا این میزان برابر است؟ به تئاتر کن دیگر به هنر و هنرمندان و به تئاتر و به هنر تئاتر نظرهای دیگر پیدا شدند. از روی دیگر کن مناسبت ها دیگر شدند، چون که اونا کن با شخصان سر و کار دارند که اونا سواد کافی دارند، معلومات عالی دارند، هنر عالی دارند، میتونند با همه با تمام هنرمندان دنیا در یک جا نشسته بحث و مناظره کنند. این چیزا در تئاتر الکی هستند. نقص این دستاوردی خوب است. اکنون باشد نظرسنجی را شروع میکنیم و برای دقیق پاسخ گرفتن سوال را این گونه پیشنهاد مینماییم. شما چرا به تئاتر نمی روید؟ البته اینجا آنهایی که در حقیقت هم به تئاتر می روند در حال معلوم می گردد. سوالی عادی داریم. سوالی عادی. چرا به تئاتر نمی رویم؟ بله. تشکر زیاد سوال بسیار با مورد بود. تئاتر می رویم، چرا نرویم؟ اگر که دعوت کن حتما می رویم. یعنی رفته اید؟ بله بله بله. به کدام تئاتر؟ به تئاتر لاتی. برای که بسیاری چیزهایشون با ما نمایشهایشون مخکول نیست است، برای همین قدر مخکول نیست. اتاق ما آدمی تیوار چیز که نیست میبینم تئاتر. به تئاتر؟ که نمیدونم. میرویم، چرا نمیرویم؟ به کدام تئاتر رفتید؟ تئاتر خیلی به نزدیک نیستی باشه میرویم. به تئاتر نمیرویم؟ بله. چون که ما قطعی در دانشگاه با در مرکز تعلیمی میخونم، وقت ندارم زیاد. برای اینکه نقص نمیبینم. به تئاتر میرویم وقتی خالگی که داشته باشه میرویم. چرا نمیرویم؟ میرویم. کی رفتید؟ به کدام تئاتر؟ به کدام تئاتر؟ ماهای سپتامبر بود چون با همراه همکورسا به تئاتر رفته بودیم. به کدام تئاتر رفتید؟ لاهوتی. وقت ندارم. برنامه پورسکوف سوالی عادی. میرویم. تئاتر الگوزین لاتی. اصلا بیمارم بسیار. به تئاتر رفته بودیم. بیشتر. او زاو ندارم خیلی تئاتر ده. اینترست نیست. ما به تئاتر پیوسته میروم و اگر وقت نباشد یا که مثلا گویم یگان کارهای زندگی باشد اون وقت رفتن نمیتونیم که کوشش میکنیم که از تئاتر دور نباشیم، زیرا که فرهنگی ما در اون انعکاس میگردد در فرهنگ. سبب گویم کم شدن تماشابینان در تئاتر این ما فکر میکنم که از مهارت کسبیشون باشد یا که گویم که چقدر پست رفتنی مثلا اخلاص مردم به تئاتر این از من فکر میکنم که از کاسته گشتن این فرهنگ امروزی اون فیلم های بی مضمون و بی محتوایی که در مثلا اینترنت ها و در گویم شبکه های اجتماعی پهن میگردن ما بسیارتر به اونها توجه داریم. تئاتر باشد این تربیت درست و فرهنگ درست تاجیکانه رو نشون میده. تئاتر را اونجا تماشا کرده شدم. برای که معقول نیست. به تئاتر میرویم. به کدام تئاتر؟ به تئاتر اهورون رفتیم. به تئاتر میروم. اگر وقت داشته باشم با جون و دل میروم. من تئاتر رو خیلی دوست میدارم. راستی عصبی که دانشجو هستیم و کار میکنیم. بعضی وقت میشه تئاتر از همون تئاتری که پیش بعضی لاهوتی هست کو تئاتر لاهوتی هر وقتی که از اون طرف میگذاریم هر نمایشنامه‌ای که در رکلام گذاشته میشود از اون نظر میکنیم. راستی وقت نداریم یا که عصبی که دانشجو بودن یکی تئاتر چیزی خوب است. برای که وقت کم است از همین سبب رفتن نمیتونم
Агар вақт ёбам, мехоҳам равам. Я редко хожу, потому что нет хороших спектаклей, но если они есть, то я обязательно иду. аз сабаби вақт кам будан омтажа. Вақт кам аст. сипос барои посох. маълум гардид ки ҳамагӣ 20% мардум ба театр мераванд ва боқӣ монда ҳама иқрор шуданд ки намераванд. вале аҷиб, онҳо дар театр чиро дидан мехоҳанд? агар чӣ гуна намоиш бошад, новобаста аз серкорӣ ба театр меравед. мақсад театрои мо мушкилӣ надоранд, рост гап проблема дар театри мо камай ва мо мерем бисёртар чизҳои тарбиявиро дар онҷо мебинем. бисёртар аз ҳисоби донишгоҳ мерем. намедонам нашудем бахшиш. филмҳои бадаӣ бештар ҳамин чиё бошада, масалан чизои тарбиявӣ бошад. дар театр мехоҳам амон афсонаҳои халқии қадимае ки аст ҳамонҷоро нишонтиҳам барои мо. театри луфтакро назар ба дигарон дӯст медорам. барои дидан бисёр мехоҳам. дар театр намоишҳое ки илмиян, адабиян, намоишҳое ки ба мо таъсир мерасонад. бештар намоишҳои комедиро нағз мебинам. ростига мехоҳам ягон намоиши комединӣ шавад. кинои тоҷик. Дар театр бисёртар амо чизҳои бади ахлоқие ки ба ҳамаи зиндагии мо рух медиҳад, ҳамаашро дар театр нишон медиҳанд ки мо аз онҳо чизеро ёд гирем. хай ҳамин чизе бошад тарбиявӣ бошад. акуроси гап намедонем, мо бори аввал буд ҳамаи чи он шавқовату ба назармон боз ҳам рафтан мехоҳем насиб агар дар ният бошад. завқмам ҳаё бароям зиндагӣ пеш бурдам ҳамон. дар он ҷо масалан асарҳои бадеии мо ки драматургҳои бузурги тоҷик менависанд, он ҷо масалан нишон дода мешавад. агар гӯем фақат мо филмҳои беҳударо масалан бинем, тақлидкорӣ мешавад, ба ҳамон филмҳо тақлидкорӣ мешавад. агар мо ба театр орем, албатта ки мо ба гузаштагони худ такя месозем ва аз гузаштагони худ воқеъ мегардем. дар театр ҳаст чизҳои хеле хуб, чунки мо аз он метавонем баҳра бигирем. ҳар як чизҳои хеле зиёд аст. ҳамаи одамон бояд коре кунанд ки ба театр раванд, малакаи онҳо баланд мешавад. дар театр бештар актёрои ҳунармандои зиндаро мехоҳам бинам. ба чашми худ ҳунарнамои онҳоро бо овози зинда, гапзани онҳоро зинда мехоҳам тамошо кунам ва аз ҳунари онҳо лаззат бурдан мехоҳам. саҳнаҳои тарбиявиро ки ҷавононро ба роҳияи ватандӯстиву я ҳисси ватандӯстии онҳоро бедор кунад, на ин ки онҳо ба шабакаҳои иҷтимоӣ яъне қаҳрамон вобаста нашаванд ба ҳамон чизҳо. мехоҳам ки як ҳисси онҳо бедор шавад ба ҳисси ватандӯстиву ватандӯстдориву. мехоҳам бисёртар намоишҳои тарбиявӣ бошад, бисёртар яъне чизҳои яъне лозиме ки имрӯз ба мо лозим аст, ҳамон чизҳоро мехоҳам тамошо кунам. Молодежные какие-нибудь классные, интересные представления. театр ҳамчун намоишҳое ки мақсад намоишҳое бошад ки ҳамчун дар бораи рӯзгори ягон шаҳрванд гузарад, ягон асаре гузарад ки мо ҳамчун мақсад аз он ягон фоида, ягон манфиате ба даст орем. сипос. акнун бошад лутфан мегуфтед ки ба фикри шумо чӣ кор бояд кард то ин ки мардум бештар ба театр раванд? бештар ман фикр мекунам ки проблемаҳои ҳаёти ҷамъиятиро бисёртар дар театр ба намоиш бигиранд, яъне ки дарди мардумро бисёртар намоиш кунанд ки то мардум бираванд аз ҳамон чиз бархурдор шаванд. хай ҳар гуна дар театр ҳар гуна филмҳои бадеӣ, филмҳои шавқовар, аз зиндагӣ гузашта пандҳои насиҳатомезро гузаранд то мардум ба ҳамонҳо ҷалб шаванд. рекламаҳо истифода мебаранд дар назди ҳамон театрҳо, ҳама мардум тавассути онҳо дида ба театр мераванд. бояд ки бисёртар дар ҳар ҷоҳо нишон диҳанд ки масалан дар ягон ҷой реклама кунанд ки дар як театр ҳамин хеле афсонаҳоро мегузаронанд, баъд мардум ҷалб мешавад. бештар бояд намоишномаҳое монанд ки ба мардум ҷалби таваҷҷӯҳ шавад ва барои ҳамин театр мардум намоишҳои ҷолиба зиёдтар кард, реклама кард, ки ҳамин хел намоишҳо дорем. ин акун агар аз рӯи ҳамин
اجتماعیاتی حاضرای دولتی خودمون گیریم بسیارتر جوانان از روی اینترنت یا یگان چیز دیگه یا همین چیزها سبب میشن که آنها به تئاتر نمیرن و بسیاری آدمان همین خوانندگان یا طلبگان میگن که اینترست نیست به آنها، یعنی شوق نیست، اما اگر آنها یک بار به همانجا با همراهی یگان کس روند به فکر من که مفهوم میشود. به فکر ما مسئولیت باید بین آدم‌ها کردن در کنار. کارمندای تئاتر باید بیان در بین مردم مجلس‌ها بزگرونن، تبلیغات‌ها بزگرونن، مردم با تئاتر برن. بسیارتر اما در همه زندگی ما رخ می‌دهد، حالت‌هایی که در زندگی ما رخ می‌دهد بسیارتر همین مردم رو شوقمند کننده برای به تئاتر رفتن. فهموندن در کور فکر میکنم که فهموندن در کور کمتر نقد کرده، مردم رو باخبر کردن در کور. مسئولیت میدیم بسیارتر جوانان به تئاتر جلب کرده شوند، اینچنین از طرف مؤسسه‌هایی که آنها تحصیل میکنند و آنها فهمونند که با آنها رو دعوت کنند به تئاتر و آنها رو اگر به خواهش خودم نباشد مجبوری اگر یک بار دو بار ممکن که برن آنها توجه میکنند به فکر من. فکر میکنم که آنها بسیارتر با طلبات امروزه اگر بگیم موافق اگر تئاترها صحنه‌های نمایش‌های تئاتری مثلا با چی گذارن با صحنه گذارن، یعنی که من فکر میکنم با مقصد موافق میشه، زیرا که من چنانی که در واقع کردم بسیارتر ما امروز چیزهای سبک رو قبول داریم، ما بسیارتر میخوایم چیزها ساده و صمیمی و عادی باشن، یعنی این طلبات امروز همین شده است. برای من فکر میکنم که باید با زمان هم قدم باشن و اون چیزهایی که در گذشته بزرگای ما میکردن امروز زمانویش رو نشون دهند که آدم‌ها میل و رغبت پیدا کنند محض به تئاتر رو آورند، تماشا روند. بعضی آدمان هستن که نمیخواهند به تئاتر رفتن، ولی آنها باید معلمان در آنها حسی وطنداری رو بلند نمایند که چون که آنها به تئاتر روند در آنجا اشتراک کنند، خیلی باید از اون تئاتر خیلی چیزهای معرفتناکی به خود میگیرند. من فکرم وایها آموزگاران، معلمان، راهبران باید کودکان رو از سن خردسالی آنها رو به تئاتر برده، یعنی که فایده تئاتر رو با آنها آموزانند، برند زیادتر بچه‌ها از کودکی عادت کنند به آنجا. به فکر من در تئاتر نوبانی در کوره نمایشی که یکم ترک چی میگن مدرن باشه. بسیار این وابسته از خود آموزگاران می باشد که چیپته‌ها رو با آنها دعوت میکنند فهمانده شود از طرف خود والدین، از عائله، از مکتب وابستگی دارد که آنها باید با تئاتر روند. یک اون خوبتر است که از همون نمایشنامه‌ای که در اینترنت آنها فیلم‌هایی که در اینترنت می‌بینند ضرر دارد، یگان منفعتی ندارد. اصلا تماشا کردن همون نمایشنامه‌ای که در تلفن‌ها آنها می‌بینند از شبکه‌های اینترنتی یگان مهم نیست. از تئاتر آنها خودی هنرمندان اصیل در آنجا نقش بازی میکنند در تمام ساحه‌هایی که آدمان را به دیگر فقط تعلیم و تربیت میکنند. بسیارتر نمایش‌های شفقت، نمایش‌هایی که به مردم بسیار دقت جلب کننده است، ممکن بسیار جلب شوند به همون تئاتر. реклама، хорошая реклама. فهما، فکر و پیشنهادهای خوب بود و در دوام این نظرسنجی میگفتید که شما کدام تئاترها رو میدانید؟ تئاتر زیاد است، مثلا ما بسیارتر لاغتی میرویم، هستن تئاتری اونا زیادن، ما فقط همین تئاتر لاغتی میرویم. ابوالقاسم لاغتی، تمام. تئاتر لاغتی، تئاتر وطن، باز در دوشنبه فقط تئاتر به نام ابوالقاسم لاغتی به فکر میدانم. تئاتر مختک، تئاتر مختک، تئاتر جوانان، تئاترهای مشعل. همین نزدیکتر بازیانات. لاغتی نبیرهای برده بودیم
هوای میدونیم کوکلنی تئاتر خیلی پیش کودکو مایده بودن بودگی تئاتر محمدی باز تئاتر محمد جان وحیدو دیگر نرفتم من مقطعی در رفتگی نه بار تمام دیگه نرفتم تئاتر لاهوتی میدونم تئاتر اپرا و بالت میدونم که بسیار میروم اونجا تئاتر به نام محمد جان وحیدوف جوانان رو میدونم تئاتری هست تئاتر لاهوتی اهورون با بعضی تئاترهای خیلی زیاد هست لاهوتی تئاتر داره مایاковسکی داشتیم لیکن حوزه نمیدونم باید هست یا که نه راستی اپرا بالت هست لیکن لاهوتی رو من بسیار دوست میدونم همه تئاتر رو نمبر میکنم تئاتر درامایی اکادمی به نام استاد لاهوتی تئاتر محمد جان قاسموف تجربه‌ای تماشابین جوان اهورون تئاتر جوانان به نام محمد جان وحیدوف تئاتر اپرا بالت به نام استاد صدرالدین عینی تئاتر روسی درامایی به نام ولادیمیر مایاkovsky تئاتر کمال خوجانی تئاتر موسیقی مظهرکوی به نام مهربان نظرف شهر خوروغ با کی روم تئاتر تیوزی شهر خوجان تئاتر چیکاوس تئاتر لختک خطا نکنم در چیکاوس هست بعد تئاتر قرغان تپه به نام محمد جان قاسموف تئاتر وطن هست تئاتر جوانان است تئاتر ابوالقاسم لاهوتی است هست تئاتر درامایی ابوالقاسم لاهوتی кинотеатр ватан бо ҳаста театри ҷавонон Я знаю молодежный театр, я знаю кукольный театр. То есть я их знаю. В кукольном я была в детстве, поэтому я помню. В молодежном я была пару раз с семьей. В опере тоже была в прошлом году, по-моему, я там была. خیلی خوب. از پاسخهای گرفته قناعتمند گردیدیم. اینجا باشد با بهترین تمنیات برنامه را به آخر میرسانیم. همیشه سلامت و موفق و خوش باشید. خیر.